السلام عليڪم يا علي مدد مان آهيان مهر فقير هن وقت ڪيٽي بندر کان واپس ٻهارا ۾ بيٺو آهيان جتي هي ڪوئلا جتي ٺھندا آهن يا ڪوئلن جي بٺي آهي ٿورو هي اسان ڀائو ابا توهان جو نالو ڇا آهي پنهنجو تعارف ڪرايو ۽ ڪوئلا ڪيئن ٺھندا آهن ٿورو اسان کي ٻڌائجو ڀاء مهرباني ڪري. منهنجو نالو محمد انور آهي ڪوئلن جو مستري آهيان چوهڙ شاهه يگي جو ويٺل آهيان. هتي مزدوري ڪري رهيو آهيان. ڪوئلا ائين ئي بنجندا آهن جيڪي ڪاٺيون ڀرتي ڪري ان کان پوء ان کي جيڪو اسان باهه ڏيندا آهيون پوء اهو گيٽ بند ڪندا آهيون ان کي گل لڳائيندا آهيون راڳو ان کان پوء ٽن ڏينهن کان پوء ڪوئلو تيار ٿيندو آهي. ٽن ڏينهن کان پوء صحيح آ ٺيڪ آ مهرباني ڀاء اوهان جي معلومات ڏني ڪوئلا آهن ماشاء الله او هي بٺيون آهن. واه زبردست واه هي ٻوهار شهر آ صحيح آ مهرباني. ٺيڪ آ موڪلائڻي ناهي السلام عليڪم يا علي مدد مهر فقير شهر ٻهارا ۽ ضلعو ٺٽو السلام عليڪم يا علي مدد.